السلام علیکم، انگلش ما چونی جوڑ وش برابر سلامتی ماتکے خیرے شاپنگ۔ ہاں۔ خیرے نگنا رشے انا۔ روگا چپلے گرگا۔ ناتکگا۔ چپلے گرگا۔ چکانی چہ مان کنوکانا کسانی نپاداں۔ اے چینل واسطے۔ چینل نام جستے منا۔ لائک کریں، کمنٹس کریں اور ڈھیر سارا سپورٹ کریں۔ ہاں، بس۔ بس۔ اور دعا میں۔ ایشی دکان ہم اتکگا۔ گول دستیں شوالا شوالا۔ لوگ است چکانی۔ سوٹ استی۔ ہاں۔ ایشی تو گرے چیزاں نا۔ نمبر لکھو، نمبر پر رابطہ کریں۔ اے او چیزیں نمبر چارے رابطہ کنے دکان۔ دکان ہر چیزے رے نا۔ سیر بھئی تے شاپنگ درو بھئی۔ اے او بختاور گفٹ نا۔ عیدی دا پیسہ منا را۔ مات، سندھیانی چپل پسند کنگے۔ بری، بری، گاؤن نہ گرے، گاؤن نہ گرے۔ گاؤن نہ گرے۔ بیا ماسی پہلا۔ صبر تو کن۔ چوڑی زیر بھی۔ مائی فرینڈ کال لگا دیا ہے، آپ کو کال کر رہا تھا یار۔ چوڑی والے، چوڑی زیر گئے۔ منا خیر وت دوست نبی۔ چوڑی۔ چیا؟ سکرا درزن؟ اور بتاؤ۔ بس۔ یہ نوٹ کہاں سے لیا تم نے؟ پتہ نہیں، آپ دکان والے ہم کو دیتے واپس۔ اچھے شوالا لبڑی لبڑی گودا۔ جارجٹے گا چا۔ یہ برقع والے ہیں۔ پیزا ادا برقع بھی استے شوق ہے۔ گاؤن پشتے برقع ہیں۔ اشی دکان مت کی۔ گاؤن زیرگا۔ بدے تک محنت چیا کنگا۔ روزے گودا نیشان چی تو زیرے؟ اور دکھا۔ یہ گودا زیرے، کجامی پسند کنن تے؟ یہ لوکیشن کے ساتھ ہے۔ ایشی ستارہ باز ہم کو ورنتی گرم بھائی۔ ہاں۔ اس میں کیا دکھا؟ شیے۔ بکل دورانی گرگا داتکگا۔ یہ آپ مجھ سے بنوا بھی سکتے ہو، اگر آپ کو کوئی پسند ہو نا چپل، تو آپ مجھ سے بنوا بھی سکتے ہو، بنا کے۔ ایشی چپل والے نی کرا ماتکگا۔ چپل والے وتی چی کمپنی ایشی منی۔ ایشی درستاں بنائینا۔ چپل والے۔ یہ اب فیمس ہو گیا۔ پرسانی نشانی ہزار ہزار۔ انچو مہنگائی، عید ہمشانی واسطہ اتکا۔ پرسانی کنی۔ ہیرن والے ہیں۔ اعزازی شتگاں گار۔ کولر مولر والا۔ اصلا۔ ہاں، تو اس کو سپٹمبر ہو گیا۔ ایشی تچگی۔ ٹپ مپاں شو والا۔ ڈسٹبین۔ شوال سٹا تو کہ من واک نہ بیگی رو۔ شوال کوپا۔ چنی کلر من دوست بیگی۔ چنی چے؟ چنی کلر سکو وشی۔ ایشی کلر بھی وشی۔ آؤ۔ ڈنر سٹا شوقی شوقی۔ چنی قیمت بارے چنچکے، کلر منا دوست بیگے، برزے میں۔ برزے بھی۔ اچھا، کس کے ساتھ؟ گھومنے پھرنے جائے گا۔ شوقی شوقی ایران۔ میرا جو پھپھو ہے نا، انہوں نے میری ایک جیسا خالو والو ہے۔ مردے انچوشی انگو دیوانے تو چارے۔ ہم بھی میرپور کے ہی ہیں۔ اچھا، آپ سندھی ہو؟ یہ تو ہم لوگ مارواڑی۔ انچو دیوانے ہمیں سب بولی آتی ہے۔ پانچ گلاس۔ گولڈ والا ہوگا۔ ویڈیو بنے نا تی۔ باجی کا چینل سبسکرائب کرو۔ نی ما ہمشی بیکری اتکگے۔ نی ما ہمشی فالودہ گرگا اتکگے۔